Salam alaikum. Aujourd'hui, on est le 31 mai, c'est le lundi. Voilà une petite vidéo pour que vous voyez juste les gens qui vont vous montrer comment les transits qui passent ici. Bon, je suis dans un mall. Comme vous pouvez voir, il y a les distributeurs, il y a les désinfectants partout. On a la flasque en seul parce que nous voyons comme les gens qui vont mais de cas, nous voyons comme je suis à Berk le Rachi. Chauffez-vous, est-ce que tu fais une scène ou un Berk sans masque, qui m'a trouvé tout sans bavette. Ah oui, quand il y a un rappel comme je suis à Hala, ma cache une scène ici sans bavette. Donc nous là, l'ascenseur, nous savons comme le faut. Mais chauffez-vous, oubliez de l'Israël. تاع الصوفية اللي راكم دايرينهم هنا ما عندهم اوكان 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 سونس. هاو هيك بديت تشوفوا هنا فوالا الناس كامل اللي يجوزوا ما كاش انسان يجوز سون بابيل سي فريمون انتردي بار لا لوا فريمون انتردي. هاو هيك اللي راكم حابين ديروا لنا الحاجة الخمس ايام فوريا voilà. Je ne sais pas si vous arrivez à bien voir. Le mot lieu malakou li hara oufara, mais fais-je bizarre le gâchis. Mais ça, donc, on a battu comme la calme ou chauffe. On a fait comme un nest les ramis, les magasins, qui les vendeurs, qui les clients. Ma cache une scène, il y a une scène sans babette. Alors, comme tu fais le cas, il y a des flèches qui ont une wahdette de dé. ومن الجهه الاخرى وراهم يمشيو الناس من الجهه الاخرى اي تجيب طريق سي كوم شغل طريق وفيها طوموبيلات هاهم ليك الناس يمشيو ادروات واللي يجيو من الجهه الاخرى يمشيو اغوش. هذا هو الاحترام تاع القانون. الوغ كو في الجزائر انا نشوفو بلي ماكم محترمين ماشي كامل الناس على كل حال نشوفو الناس سون بافيت ديروا لي زيميسيون الشطيح والرديح قاعدين كامل مع بعضاكم concernant وسمو هاد الاحزاب وهادو انا نشوف فيهم يشوفوا فيهم داري لي تريك تاعهم لي ديبا وهادوك لي تريك بلا بافيت ما كان لي ديزانفيكتون ما كان لا ديستانسياسيون واحد مي سوبورتي ما ريسبكتي. انا نظن بلي هادي دوك ولات حقره ولا جو سي با الشيء اللي غادنا بزاف ثاني سي يا فئه من الشعب اللي راهم بزاف يقول لك واش جابكم قعدوا في بلادكم. ماشي احنا ماشي بلادنا لو كندا ولا ليزتاجيني ولا الالمان ولا ايطالي ولا اوتر. احنا بلادنا تاع الصح هايليك ما كاش انسان يمشي سون بافيت. شوفوا جو فو ديفي نقدر نقعد هنايا 10 سوايع تعرفوا واش معنى 10 سوايع اذا شفتوا انسان واحد يمشي سون بافيت انتم والله غير انا واحد من الناس ما نجي للجزائر. انا قلت لكم جو فو ديفي 10 سوايع هنايا راكم تشوفوا كاين لا ديستونس ما بين الناس ها واحد ما ولا سق في واحد ها سوف لي جون اللي مع بعضهم لي كوب ولا جو سي با كيما الكوب هذا تاع لي فيو ها مليك كي لي فوندور كي لي كليون تو الموند اي افيك بافيت لو كي ريسبكت كي ريسبكت با حنا اون ريسبكت سي اون الجيري اون ريسبكت با هاد لي شوز ها مليك ها الجهه الاخرى هايلك شوفوا اسكو اي اون بيرسون تمشي سون بافيت وشوفوا سبحان الله كيما الطريق كاين طريق تدي وطريق تجيب ها باش ما نتلاقاوش باش ما نكونوش فاس فاس. شوفوا في القاعه ثاني راهم كاتبين ميرسي وين ما تشوفوا لي بلاك الحموره معناتها بلي واحد يكون بعيد على واحد باش ريسبكتيو لا ديستونس دو 2 متر. هاوليك انا ثاني اني بلو ماسك افيك ماسك يا لي ديزانفيكتون بارتو دوك هاد الناس اللي ما تدخلوش قعدوا في التم واش جابكم نظن سي ان تي بو ومام كاينه حاجه واحده اخرى دوكا يفو بويكوتي هادي ار ال جي حنا ما جيناش 2 سنين 3 سنين معليش نزيدو نصبروا باسكو حنا صابرين بكري في الجزائر الو يفو بويكوتي ار ال جي ما تركبوش معاها خلوها تسدد كيما قال ما تركبوش معاها سبحان الله هاوليك نعاود ندورها نزيد نقرب لكم لي شوز فوالا راكم تشوفوا ما كاش الغاشي هاوليك ها يعني بروف الا بوي راكم تشوفوا ها مليك الرجلين هذوك انا عند الرجل هذه الاولانيه هايديك نحط فيها رجلي شوفوا نمشي ان با
deux pas, nous avons le deuxième. Voilà, ha, avec preuve à l'appui. Hamlik les magasins, Khadim et Homines. Chauffez-vous, laissez-vous. Autrement, je vous défie. C'est beau, insane, mange de la babette. Ah oui, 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 oui. Assignez-vous. Alors, qu'il y a une ouhde, mange de la babette. Donc, on va nous sibha. Haïlik. C'est juste les manquants. Il y a le Canada, les mange de la babette. Autrement, ma cache insane, mais respectez le Khadim. Alors, l'Ijra est à Sofia. Même les gens, خرجوا راحوا عند لي كونسولا راحوا بارتو بهدلوهم بينوا لهم بلي ما مش حابين يدخلوا بلادنا واذا تدخلوا نسرقوكم حنا سي تبون دراهم ما سرقناهمش اون ترافاي فور بور سا اون ترافاي فريمون فور بور غاني نو دي هنايا الله يهدي ما خلق السلام عليكم وعلى بروشين ان شاء الله